بھائی صاحب۔ جی سائیں۔ رات ݙس ڳئے نا کہ چاند نظر اڄ آویسی، سویرے عید ہے۔ نہیں نہیں، کل عید نہیں، پرسوں ہے عید۔ یار، او ݙسیندے پئے نا۔ توں ہر سال وے ہک روزہ کھا ویلے، کئی ویلے روزہ پہلے رکھوا ݙیندے، کئی ویلے عید پہلے رکھوا ݙیندے یار۔ او ہݨ آکھدے پئن سائیں، روزے وتری تھیندے پئن۔ جݙݨ دی تیݙی حکومت ہے، ایہے کم تھیندے کھڑن ہوئے۔ حکومت کوں گولی عید پرسوں ہوسی۔ حکومت اپݨی کی کھاتے دی ہے۔ او بھائی جان، عید پرسوں ہے۔ چاچے کول پچھ گھنو۔ کمال فرینڈ، کیا حال چال ہے؟ امید ہے سب دوست خیر خیریت نال ہوسو۔ جناب، اڄ دا بہت پیارا تے مزیدار ولاگ۔ تاں ویڈیو سٹارٹ کرݨ کوں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، جلدی نال ول کریں ویڈیو سٹارٹ۔ جناب، اڄ ہے عید دے بارے ولاگ ساݙا بہت مزیدار تھیوݨ والا ہے۔ جلدی عوام کوں پچھسوں، عوام دی رائے گھنسوں کہ عید کݙݨ ہے، ہفتے ہے یا جمعے۔ کیویں؟ واہ، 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 جیویں جیندا، جیندا۔ جیندا کھوکھر۔ جیندا کھوکھر۔ جیویں، جیویں، جیویں۔ ہاں، ہاں۔ بس سکول ویندے پئن۔ تے سکول۔ جیویں جیندا، جیندا۔ جیندا، جیندا کھوکھر، جیندا۔ اے یار، توں فون ہی نہیں کھاندا۔ جیندا کھوکھر، جیندا۔ فیصل کوں، ہاں فیصل بھائی، اپݨا تساں ݙسیسو کہ عید جمعے ہے یا ہفتے ہوسی؟ ݙیکھو سائیں، جمعے بݨے نے یا ہفتے، اساں تاں آہدے ہیں ہفتے بݨ ونڄے، چلو روزے 30 پورے تھی ویسن۔ ہاں، اے ڳالھ صحیح ہے تہاݙی۔ بہرحال، اساں اڄ عوام دی رائے گھندے کھڑے ہیں، تاں زیادہ تر ساکوں جیڑھا شہادتاں موصول تھیندیاں پئن، او ہن کہ ہفتے عید ہووے۔ لیکن ݙیکھو، حکومت وقت جیڑھا آیا ٻیٹھے، ایندا کوئی پتہ کائنی۔ ہاں، تراویح پڑھا ݙے، ول عید کرا ݙے۔ ہاں، 2 وڄے وی اعلان کر چھوڑن کہ سویرے عید ہوسی یا روزہ ہوسی۔ ہاں۔ ٹھیک ہے سر۔ ٹھیک۔ خیر ہے؟ ہاں، ہاں، خیر ہے جی۔ شاکر، بوتلاں رکھواویں۔ بھائی جان، کیا بݨیندے ٻیٹھے وے؟ اے سائیں مدھاݨی۔ مدھاݨی؟ لسی بݨاوݨ والی۔ دوستو، اے ساݙی دکان تے المکہ الیکٹریشن دکان ہے تے بھائی ہوݨی مدھاݨی بݨیندے ٻیٹھے ہن۔ ڄاݨدے تساں مدھاݨی نال لسی بݨدی ہے۔ کیویں بھائی جان؟ جی۔ اے ہݨ کیا کریندے ٻیٹھے وے، کیا چیز ہے ایندی؟ اے سائیں سیٹ کریندے پئے ہیں۔ دوستو، السلام علیکم۔ راشد بھائی نے ساکوں آکھیا تساں ساݙی ہک ویڈیو بݨاوݨی ہے، تے ویڈیو دے نال نال اساں آئے کھڑے ہیں چاچے فیض رسول دکان تے۔ انہاں کول اساں عید دے بارے کوئی ہک ݙو سوال کرنے ہیں، ݙیہدے انہاں دا کیا ریئیکشن ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہیوے؟ ٹھیک، فرسٹ کلاس۔ عید دے بارے کیا خیال ہے؟ عید کݙݨ بݨدی پئی؟ کوئی ہے اتہ پتہ؟ ہفتے۔ ہفتے؟ ہݨ تساں وڑے کل بݨے نے۔ ہفتے۔ اوئیں کل دے امکان ہن صحیح؟ تہاکوں تاں پتہ ہے پاکستان ہے، منٹ لیندن عید بݨے نے۔ امید ہے۔ امید ہے کل دی؟ چلو مہربانی۔ نیاز بھائی ݙسو ہݨ عید دے کوئی ہن خیال تہاݙے، کݙݨ بݨدی پئی؟ ساݙے کوئی خیال کائنی۔ جݙݨ بݨسی پڑھ گھنسو۔ پنوں جی اپݨا کوئی ہے رائے ایندے وچ عید دے؟ اساں آہدے ہفتے بݨ ونڄن۔ ہفتے کیوں بݨے بھائی؟ 30 پورے تھی ونڄن یار۔ زبردست، زبردست بھائی۔ بھئی ٻالو، اے ݙسو عید کݙݨ ہوسی؟ کل ہووے، پرسوں ہووے؟ کیا پتہ؟ خوشی ہے عید دی؟ تیکوں خوشی کائنی؟ تیکوں خوشی ہے عید دی؟ ہے خوشی؟ کتنی خوشی ہے؟ ݙس۔ توں چین کیتی ودیں؟